салом алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳу дӯстон ва ҳамватанони гиромӣ. пеш аз ҳама худованди қодир яктои хубу беҳамторо шукрона мегӯям барои тамоми неъматҳош, аз он ҷумла барои беҳтарин, болотарин ва хубтарин неъмати парвардигор ин имон аст, ки насиби ҳар кас намешава. раббулоламина шукронаи хос мегӯям ва иншоалло умед дорам ки аз дунё ба имон рафтанам насибон мегардонда бошад. خب ما بعد این سخنی است که بگیم که یک استیرارش بگم یا شاید که یک سخنی بسیار در مدت کوتاه یعنی تصمیم گرفتم که بگیم که گویا تیاری هم ندیدم یا ندیدم درباره انتخابات ترکیه. یک چند دقیقه انشالله با شما صحبت میکنم، فکر نظرهای خودم میرسونم و در اینجا با زیادتر ما هدفمون مقصدمون میدونیم که وطن خودمونه، اما این انتخابات شد بسیار انتخابات خوب، انتخابات یک نمونه، بسیار انتخاباتی که معقولم شد، بسیار انتخابات خوب گذشت که جامعه جهان نشان دادن که انتخابات چخیل باید بشود یا چخیل ما انتخابات مونه گذراندیم یا میگذرانیم. ترکیه نشان داد واقعا تونست ایرا ما مانند همون کودکا در مکتب از معلمشون یا که از همون معلمشون بها میگیرن. البته کودک نیکو من همچون یک نفر که بها بتم 5 پلوسه میتم ترکیه را برای انتخاباتش، یعنی بسیار در سطح خوب گذشت، هم آرام گذشت، یعنی بیگون جنگ بیگون اگرچه 2 بار گذشت، یعنی 2 بار شد. این در تاریخ ترکیه بود، چون این انتخابات در تاریخ ترکیه است که یک انتخابات 2 بار میشود، یعنی یک برده کسی پیروز نمیشود با مرحله دوم میگذره انتخابات. در تاریخ ترکیه است، در تاریخ سیاسیش البته. خب در تاریخ اگر 14 می ما نظر کنیم، یعنی که بار یکمی که انتخابات شد، هم انتخابات پارلمانی ترکیه بود، هم انتخابات رئیس جمهوریش که ما پرزیدنتی میگیم، 2 تا انتخابات داشتن. تاریخ 14 می همین سال روانده از پارلمانیش بگیم که معین شد حزبی که فعلا حکمران است، حزب عدالت و توسعه که رهبرش رجب طیب اردوغان است. همین حزب پیروز شد، پیروز البته به معنی که کرسی زیاد به دست آورد. من اینجا نوشتم چون همون را بخونم، اینجا ما در دوام صحبت ما بعد همون هدفی که گفتم که مقصد ما، هدف ما تاجیکستان بگیم گوشزد کردن یا که خاطر رسان کردن یا که به یاد آوردن همون است. من اینجا نوشتم همینا را بخونم خوب‌تره که رقمش قطعی. خب حزب عدالت و توسعه گفتیم 14 می که هم انتخابات پارلمانی بود هم انتخابات پرزیدنتی. حزب عدالت و توسعه که رجب طیب اردوغان است در پارلمان صاحب 266 کرسی شد. ای بگیم که جای یکم ای. دیگه حزب جمهوری خلق که مخالف سرسختی رجب طیب اردوغانش میگن با 168 کرسی سزاوار شد. سوم حزب سبز و آینده چپ 62 کرسی دا بگیم که سزاوار شد. حزب جنوبی حزب بخشش حزب جنوبی ملیگرا خنون ناتسیست میگیم چی میگن، انمی حزب 51 کرسی را سزاوار شد در پارلمان. حزب خوب 44 کرسی. حزب رفاهت یا که رفاه نو 5 کرسی را سزاوار شد. حزب کارگران ترکیه 4 کرسی را سزاوار شدند. ایران ما در دوام صحبتون بعد مثال میارم ای حزبای خودمان. شما ببینید که این حزبا یعنی که جای یکم حزب حاکم گرفت، جای دومش حزب دیگرش گرفت که در انتخابات رقیب اساسی رجب طیب اردوغان بود. خب این حزبا صاحب کرسی شدند و در پارلمان قریب همش جای گرفت و در دوره یکم این حزب بگیم که پیروزی خچه جشن گرفت یا که پیروز شد در یکم مرحله. و مرحله ای که رئیس جمهوری و بگیم که انتخابات چون بود در یکم مرحله نشد.
дар якум марҳила Раҷаб Таyyib Эрдоған ба 49.52%, яъне ки 1% кам ба ғолиб шидана, бигем ки ноком монд ё ки бигем ки қафо монд барои пирӯз шидан ва рақиби ӯ Камол Қиличдароғлу, ин мусафиди 75 солаҳай ба 47% овоз бигем ки натонист ки пирӯз бишава. Албатта намешава, аз 50% бояд зиёд бишад. ба ҳамин хотир касе натонист аз 50 бештар бигира овоз, марҳилаи дуюма чӣ кардан, пайгирӣ кардан ё ки марҳилаи дуюм да гузаштан, тури дуюм да гузаштан, то ин ки як нафаре бояд ҳамчун раисҷумҳур интихоб бишава. яъне нигоҳ кунед, инҷода ҳамин бисёртар ман гуфтам ки дар сухани аввал ки мада маъқул шид, нафаре ки Раҷаб Таyyib Эрдоған 20 сол, аз соли 2003 то 2023 20 сол ҳукмрон аст. ҳам 1% чӣ буд? ҳамҷа мегуфт туғриш кунед, 1% мекардан, мешид ғолиб дар якум марҳила. аммо накард, шояд ҳатто натонист. ва хушҳолӣ ва бисёртар хирсандӣ ма дар як чизаш буд ки ҳамин интихобот ма як чизи хуб дидам ва гирифтам ки кошки дар Тоҷикистон ҳамин чиз бишава. бигем ки нуқта ба нуқта, дақиқа ба дақиқа, лаҳза ба лаҳза ба тариқи интернет, телевизионҳо нишон додистанд ки ина чанд фоизи овозҳоро ҳисоб кардан, кадомаш чанд фоиз гирифт. ҳатто 3 нафар 4 нафар будан, як нафар як ҳафта пеш аз интихоботи якум давра даст кашид, як нафар гаш 5% гирифт. хулоса якум даврада касе интихоб чӣ нашид, пирӯз нашид, интихоб нашид. гузаштан ба давраи дуюм, дар давраи дуюм 2 нафар монд, Раҷаб Таyyib Эрдоған ва рақиби ӯ, мухолифи сарсахти бигем ки Раҷаб Таyyib Эрдоған, Камол Қиличдароғлу, ки ҳатто ӯро 6 ҳизби дига дастгирӣ кард. ӯ худаш танҳо набуд, 6 ҳизби дига тарафдорошона, аъзоашона, пайравошона гуфтанд ки дар ҳамин нафар овоз битен. дар Туркия албатта миллат ё ки аҳолии Туркия ба 85 миллион ҳисоб мерасад. аз рӯи ки ман дидам дар шабакаҳои иҷтимоӣ навиштагиай 85 миллион, аз ҳамин 85 миллион 65 миллионш қариб ҳаққи овоздиҳӣ дошта будастанд ва дар 191 ҳазор сандуқе ки дар Туркия ва хориҷ аз Туркия 70 кишвари дигада сандуқода, ҳатто дар бояд ки овоз медоданд, дар хориҷ аз Туркия 3 миллион будааст шаҳрвандони Туркия ки бояд овоз медоданд. ҳамаи инҳо ҳам беруна ҳам дохила овоз доданд. давраи дуюмаш ки 28 ҳамин майи соли равон буд баргузор шид ва дар ин ҳам дидем ки бо ҳамун намуд ба мардум дақиқа ба дақиқа, соат ба соат, лаҳза ба лаҳза нишон додистанд ки бибинед инаиш чанд қа овоз гирифт, ҳатто шаҳрҳошон қатӣ, аз фалон шаҳраш чанд овоз ба кадомаш, чанд овоз ба кадомаш, аз фалон шаҳраш чанд овоз ба кадомаш, чанд овоз ба кадомаш, то интихобот мегӯем ки ба поён расидана ҳисобошона ҳамаша ҳисоб қатӣ, дона ба дона, як бора нагуфтанд ки тамом 60% фалониш ғолиб шид ё ки овоз гирифт, дигар тамом ба ҳамун нуқтааш бигзоранд. ин хеле набуд. дар мардуми мо чӣ? дар мардуми мо хеле нест. аллакай интихобот ношидан маълум ай ки ки овози бисёр мегирад, ки чанд фоиз мегирад, аллакай маълум буд дар интихоботе ки мо гузарондем. хулоса дар интихоботи дуюмаш Раҷаб Таyyib Эрдоған 52%, шумо тасаввур кунед, 52% аз 50 боло, аз 55 поён ғолиб эълон шид, рақиби ӯ 47% гирифт. шумо тасаввур кунед, 60, 70, 80, 90, 96, 98, 99 не, 52%. худмон намегӯям ки як бало кадак бигем ки буташ кад корша ё ки ба ҳоли зор бигем қабул шид, ин ҳамун намуд ворид буд. шумо бибинед, як интихоботи демократӣ, интихоботи мардумӣ, мо ба зоҳириш гап мезанем, мо ай пишти парда, ай ботини мо хабар надорем. ба зоҳириш беҳтарин интихобот буд, беҳтарин намуна буд, як улгӯ барои Осиёи Миёна бояд бошад.
آسیای میانه. یاد داریم این همین چند تا کشورها را ما یک بار یادآوری بکنم دوباره خاطر رسان بکنم خوب میشود. قربانگل برد محمد مالی کلیچ مالی ملکه خیلی یک تا چی داره با فامیلش با تری تخلصش میگه اوچیس واش میگن با روسی. قربانگل برد محمدش بگم خوب تره وش در زبانم نمیپیچه با یکی خفه نشه و یا اون کس ترجمه کنه گپ ما با او. نهمی فوریه سال 2021 بود. در یک اون رئیس مجلس ملی هم سروزیر چند وظیفه داره با قهرمانیش و خیلی هنرهایی که با خصوصی داره اوش با ما حساب نکنیم. در قهرمانی دستا بالا میدونه نه قربانگل برد محمد چه قهرمان چمپیون حتی کارای او میکنه که آدم در حیرت میمونه. دیدگی من قهرمانی یک تاشا بگم ای صدها قهرمانیش صدها بگیم کارای بگیم عجیب و غریبش یک تاشا بگم که در ولگ میروه. ولگ در چشمش اچکای سیاه زاگیه خیلی رفته سه عقبش چند ولگگر نشانه موندگیه او 100 مترن یا شاید 200 متر 300 مترن پستالت خیلی میبره نه خیلی نگاش نکیسه تق زده سایکو همه ما غلط دستن بود همون نمبر داره کو 5 10 15 20 هم باینش هم 38 میزنه. خیلی فهمیدین خیلی زده سایکو غلط دستن هم تاچ که دمو میزنه با شما ببین آدم چه خیلی بگیم با یک دستش پیستالت هر آدم با یک دست زدن نمیتونه بر رستن دوره با یک دستش میزنه. اما کم تر اگر فکر کنیم ای بالا با سنایپر میزننش پیشای تیری او میغلطه تیری با پیش رو رفته. خب نگاه کنین این قربانگل برد محمد صحنه میگم که 9 فوریه سال 2022 گفت که من خسته شدم 15 سال راهبری کردگی گفت من خسته شدم میخوام این وظیفه را بگم که راهی جوانو را پیش بگم که بکشم این پرزیدنتی را با جوان ها بتم. جوان ها گفته بچه خودش بود 40 ساله سردار بردی محمد نفری که بچه نمی وای بوری ای وظیفه بیزوره بیچاره در فکری وظیفه نیسته یا نمیخوانم این چیزا یا باید کیف صفای خودشون داشته باشن یا محبت به خودشون دارن یا در عشق چی خودشون مردگی رفتگی یا که بگیم که چی شدگی مفتون شدگی در خودشون یا دیگه در مسئولیت در طریق وظیفه‌های بلند مرتبه و جای کلیدی ده یا ایزا میکشنده. خلاصه گفت که من میخوام با جوانها راه را بکشم یعنی وظیفه پرزیدنتی را با جوانها بتم و 12 مارت سال همون 2022 یعنی که یک ماه بعدش تشکیل کردن انتخابات غیر نوبتی یا اضطراریش بگیم فوری 7 تانه که چی داشت مانند یم رحمانوف گویا که اونا هم نامزد به پرزیدنتی بدن. همین پسر قربانگل بردی محمد انتخابات 12 مارت در اینجا پیروز شد سردار بردی محمد پسر همین قماندان صاحب با 72 از 17 از 117 این همه خیلی بگیم که پیروز شد. بعد از این با این دیگرش قزاقستان قاسم جورمت توقیف این هم 20 نوامبر همون سال 2022 یک قانون برآورد حتی گفت که میخوایم پرزیدنت یک دفعه نه 7 سالی کنیم یک نفر یک مهلت میتونه که 7 سال بسته دیگر تمام و اونم آورد در 20 نوامبر انتخابات غیر نوبتی کرد و خودش با نگاه کنید 88% شما تصور کنید یا رقیب ندارن اخی 88% آواز قطعی غالب شد. از دیگه از اینا الهام گرفتن اینا ازبکستان هم شوکت میرزایف هم سرقانون عوض کرد پرزیدنتی را 5 به 7 سال گذراند و در این 9 ایول می اومدگی انتخاباتی پیش از مهلتش دارن. شما تصور کنید در این جمعه باور دارم که ای 80 بالا شوکت میرزایف آواز میگیره دوره بگیم انتخاباتش بود نشیده الان که اعلام کردن که انتخابات پیش از مهلتش نیامده برگزار کنه و پیروز هم میشه 80 بالا. گفتیم که یا نیتی رفتن ندارن و این قرقیزستان ما و شما اینا هم دیگر آیسته آیسته دید که این گرد اطراف همه قانونا را علیش کرده استن
انتخاباتی پیش از مهلت تشکیل کرده هستند به ما چی با ما قفا بمونم این هم دیگر استوستر هنگم نوش میکنه. و در اینجا میگذاریم با تاجیکستان ما و شما. در تاجیکستان انتخابات پرزیدنتی 5 دفعه شد. سال 92 99 نگاه کن 5 سال 92 تا اساس 90 تا 94 موندن رحمانوف 2 سال، بعد ای 94 تا 99 را 5 ساله یک بار موندنش، ای 99 تا 2006 قانون سرقانون ایواز کردن. میدونید سرقانون 3 بار ایواز کردن، 99 2003 و 2016 3 بار ایواز کردن، هر سهش برای فایده رحمانوف بود. خب ای 94 تا 99 را 5 ساله یک بار ایستاد، ای 99 تا 2006 7 سال یک بار ایستاد، ای 2006 تا 2013 را یک بار ایستاد، ای 2013 با یک بار تا 2020 ایستاد 7 سال، ای 2020 تا مردنش هم ایسته. اینا دخل ناپذیر کتخچه دیگه این میتونه که تا مردنش همچون رئیس جمهور بیسته. شما میدونید انا که فایزاش هم برای شما بگم. سال 99 94 خبر ندارم، 99 انتخابات ده 97 فایز آواز گرفتگی میدونین رحمانوف گویا همه رحمانوف آواز دادگین، گویا یگان مخالف نبوده. در قدر سالی بگیم جنگ سالی بسیار نوآرامی چه خیلی این قدر آدم ایده آواز داده، من حیران. سال 2006 خطا نکنیم یا که 96 بود یا 86، برای 2013 86 بود یا 96، همین 2 ساله ده انتخابات ما کمتر بگیم که پس و پیش میگم. این همه خیلی یا 86 بود یا 96، 2006 و 2013. خیلی 2020 معلوم است که 92 از 190. شما تصور کنید یگان 5-4 تا رقیب داشتم، بیچاره اورم اخرسندی را مردن که اومای رحمان انتخاب شده. رقیب چه خیلی میشه، تو کمتر باید اعتراض کنی، کمتر راجع تا چی میگن چورنی بلیای کبوتای سیاه سرخکای کنی که یک بفهمن که تو مخالفی، تو رقیبشی، تو نفوریده، تو زیخ شدی. اخرسندی را مردن قرصک زدن. بعد اعلان نو بختیار خدازاده رئیس کمیته مرکزی انتخاباتی اعلان کرد که حزبی، حتی حزبی رحمانوف هم در 2020 ماه مارس پیروز اعلان کرد. خچه اینا حزبا رو ما گفتم که پیشکی حزبای ترکیه چخیل کرسی ها را به دست آوردن. حزب رحمانوف 52% آواز گرفت، یعنی که نیمی 62 کرسی یا 61 کرسی داره پارلمان تاجیکستان. 35-40 تاشا حزب رحمانوف گرفته، 5 تا 6 تا اون حزبای دیگر خیلی نوعی حزب عثمانزاده یا یک نفر راهبر فعال و طرفدار همش خودش هم یک کرسی را هم گرفته گیه. شما ببینید یگون رقیبی ای دایی انتخاباتش اقلا 30% 40% نمیگیرن که کم ترک به مردم نشون بتن. ما در حتی شما در انتخابات ما این همه اخیرانش که گذشت همه شرایط ما داریم. ما در عصر 19 زندگی نمیکنیم. در سال 1930 نبودیم که ما را بر رادیو اعلان کنه خبر بتن که حزب رحمانوف غالب شد، رحمانوف در انتخابات پیروز شد. با واسطه رادیو یا که در پیش تلویزیون بیارین مردم مجبور بشن که تماشا کنین نتیجه انتخاباتی را. نه انتخابات ترکیه را ما برای شما مثال آوردم که رقم به رقم، لحظه به لحظه، ساعت به ساعت از طریق اینترنت، از طریق شبکه‌های اجتماعی و تلویزیون هاشون به مردم و به جهان نشون دادن، هم به مردم خودشون هم به مردم جهان. شما به هیچ کس نشون ندادین یک انتخاباتی پوشیده گذرانده، یک چیزی سکرت نی، مخفی. انتخابات باید شفاف، آزاد، عادلانه بگذره. حتی گفتیم که شما پیش انتخابات شما قوازو تیار، شما الکی همو منتظر بودن که همین روز بگذردم و همو نقشه کشیدگیمون اعلان کنیم به مردم. نفرای در زیر خاکن از نام و آواز دادگین یا که نوشتگین. یک زنه که یادم نمیره و بیچاره گفت که من در انتخابات اشتراک نکردم، از تنی من کی امضا کرد، کی آواز داد. من گفتم همین در حیرانم. بسیاری نفرایی که در داخل تاجیکستان بودن، در خارج بودن، در انتخابات اشتراک نکردن.
بناموس رحمانوف به شرم به حیا پروا نداره که کی شومش میبینه، کی دوستش میداره، کی نمیفورش، کی نغزش نمیبینه، کی روی دیدنش نداره. اعلانش که میگه 95%. دنیا شومت میبینه، دنیا شومت میبینه. یک با فکر نمیکنی تو ننگ ناموس فراموش کردی؟ اقلا ننگ ناموس سیاسی داشته باش، یک مردی سیاسی داشته باش. با ایزون کشیده رجب طیب اردوغان تبریک کردی، با حتی یک سخنی خنده‌آور برای ما یاد کردگی. ما نیا که در تبریک نامه چی گفتیم؟ ما در فعالیتی که از 2023 تا 2028 اردوغان همچون پرزیدنت 5 ساله، ببینید 5 ساله خوبه، 7 ساله بزیبه، 5 ساله پرزیدنت خوبه و یک بار باشه. تا سال 2028 در سر قدرت در ترکیه همچون راهبر نگاه کنید، او فکری مردنش نمیکنه، فکری رفتنش نمیکنه. میگم ما در سر قدرت یا که در وظیفه که تو هستی تا روزی که تو 2028 ما همکاری میکنیم. تو نیتی رفتن نداری، تو مردن نداری. خب بعد این شاید که یک بچه بعد اردوغان یا که بعد یک پرزیدنت دیگه یک بچه اینه سردار برد محمد بیا مثال بیارم 40 ساله های، شاید که 30 سالگی نام در سر قدرت باشه. تو میگو من 30 سالگی قرطه همکاری میکنم. خب ممبر یا تو ممبری پیشه او تو پیرتری 71 ساله ای، اونا توقیف هم 70 ساله های، یک بار 7 ساله میسته 2077 اخشم دیگه تمام میکنه تو وقتا. این رحمان 71 ساله های. ببینید انتخابات های ترکیه را و انتخابات هایی که مثال تو آوردم آسیای میانه را خب یاد بگیرم. باید انتخابات های اقلا ما و شما تاجیکستان باید این هم خیلی انتخابات بگذارانیم که جامعه جهان را نشان بدهیم که ما مردمی هستیم که فکری شخصی خودمون داریم، حق آوازدهی، حق گپ زنی داریم، منقور نیستیم. بعد مهمترین دستاوردی همی اردوغان میدونین چیه؟ پشتیبانی از ملتش. مهمترینش میدونین نه؟ مردمش واقعا دوستش میداره، حتی بیرون ترکیه هم دوستش میدارن. رحمانوف بیرون تاجیکستان که هیچ دوست نمیداره، دامدارین تاجیکستان شومش میبینن. ما باور دارم که غریبشو را میدونن که غریبشو کمپانیا اونها را در آوازدهی در بر رحمانوف مون یگان رقیبش دیگه نمون. همچون یک شوخی یک امتحان واریم مثال واریمونش ما باور دارم که 90% زیاد اونمون غریبشو میگیرن، 3% اگر که با اونمون نفرایی که خچونا سیاست مدار میگیرن، شاید که خچونا نمیدونم کمتر جدی میگیرن بر رحمانوف آواز میتن. حتی برای چه غریب شده آواز میتن؟ میدونن که همین شاید ایودای همون منصب نمیبروه یا که قدم قربان اونم قدم قربان در بر رحمانوف مون. باور دارم که هم مردم چی فکر میکنه در قدم قربان برای چی آواز میتن؟ میگن خیلی ضررش ای رحمانوف کمتره، یک ضرری کمتر داره. میگه بیا همین قدم قربان دو آواز بتیم همین رحمانوف در نه سورای قاسم و من باور دارم که این همین رحمانوف آواز بسیار میگیره در هم آوازتی در پرزیدنتی مونیمش. باور دارم این همین سورای قاسم و همین کمپیری پیر بگه خیلی یکیش هم مصفده ای پیرخرم یوش نیسته، یعنی کمپیر مصفده بمون در بربابت. باور دارم همین اینا الله شاهده سوره قاسم و ای رحمانوف زیاد میگیره آواز. برای چی؟ با میگم که ضرر او کمتر ای رحمانوف، مردم رحمانوف شو میبینه برای ما آوازش نمیده. اگر که آوازدهی واقعا آوازدهی خالصانه آزاد باشه، مجبوری نباشه. در مجبوری البته معلومه که با رحمانوف 100% هم در کور شوی 105% میگه آواز رحمانوف گرفت. ما 11 میلیون میگن نه یا 10 میلیون اهالی داره، میگن رحمانوف 15 میلیون یا که میگن 30 میلیون آواز گرفت. میگن که تاجیکای پنشهر هم در رحمانوف آواز دادن، تاجیکای سمرقند هم میگن در رحمانوف آواز دادن. این خیلی دیوانگی هم میکنه ایودای خیلی عملای احمقانه می رحمانوف میگوید. دیده نه نواروشه ایو پاره دریو میره با بلنگان میگه که ولی من میام طالبان میان بعد من پشتی طالبان میام بعد پیش ما. خب خلاصه رجب طیب اردوغان پیروز شد. منظور و مقصد سخنرانی ما درباره انتخابات بود. واقعا مردم ترکیه مردم بسیار با غیرتن، مردم بیدارن، هوشیارن،
ببینید در یگان کشور این مردمی تحقیر کننده نیستن، یعنی کسی یا را تحقیر کردن نمیتونه، کسی یا را ظلم شکنجه کردن نمیتونه، مردمش صاحبی کرده میتونه. یعنی مهمترین کاری یعنی اردوغان مردمش صاحب کرده میتونه، پشتیبانی مردمش هست. ما شاهد چندین حادثه ها بدیم. اما رحمانوف یک بیناموس های، یک بیعار های، یک دیوس های، ای مردمش حمایت کرده نمیتونه. ما شاهد بسیار حادثه هستیم. همیشه و روز جوان ها که میگیم آینده تاجیکستانن، آینده درخشان دارن، در روسیه زیر فشار، ظلم، تهدید، تأخیرن. رحمانوف یک بودرینگ گرفته، بیا با همین مرا که صورت بگیرین چه خیله؟ ای شرمنده، ای بیناموس، تو چیکار میکنی با بودرینگ صورت بگی، با پمیدور سرخ صورت بگی؟ میمونی همون دهقانا کاری خودشون بکنن؟ من با خدا فکر میکنم حیران میمونم که همون دهقان بیچاره یک زمین در یک گندم کرده یا که یک کارچکا پیاز کردن میخواه همون محصولات یا که همون مهنتی حلالیش جمع کنم بگیر میداو میره. کی را خبر میده که بداو بیا که نمیجا دهقان حاصلش گرفته است یا که همون چیزش پخته، میداو میره بیا در خوبچه جمع کنین و در پیش بیام صورت بگیرم. ای بایی میمونی هم دهقانو زندگیشون ببرن ایتا بزارن. من به خدا باور دارم که ایمی بزارن. اما این همین کمی خبرش میده که بداو بیا در این ناحیه سیب پخت، پمیدور پخت، شفتالو پخت، زردالو پخت، بیا اینجا تربوز پخت، بیا اینجا خربوز پخت، بیا اینجا میدوای میروه که جو میره. آخی او سفری کاری نیست. اما بگو بیارن یا طبق پمیدور یا طبق بودرین در خونت بشی رنگش کنن، امی کراسه قطعی هر روز به یک تایش رسم بگی. اینم ایلا به خونه دبرم بگو اینا پمیدوری سرخ، اینا بودرینگی کبود، اما صورت گرفتن بگی. آخی که جو میره با همون دهقانو سر به سر میشه که همون دهقانو را بیزار میکنی. بخدا دیونه کده آدم را همون دهقانو بیزار شده نیته. اگر دای نام دهقانو قبول شو بخدا قسم تو تیکه تیکه میشه، یک منو زنده نمیمونی. تو ناموس نداری، پروای تو تانکا و بهتر بروری نداری. در نام بگن که بیا پمیدور پخته تو هم خرسان میشه که گوش گوش قوت میگیری دیگه. در کسرو دغنجیده نمیتونی که مرا خبر کردن که بیا پمیدور پخته، بیا زردالو بشب ما بخوریم، یا که بیا ما یک جدا آهوی کردیم اما کراینی که تو هوی بکن. این گلوی دیگه میروه تعلق پروا نداره که در مرزا چی گپای، در خارجه و هموطناش در چی حالتن. شرم بکن، ناموس سیاسی داشته باش. من نمیدونم میروم با کدام زبان بگم، تا قطعا این نمیدونم تو را با زبان خطایی بگم، با کدام زبان تو را بگم میفهمی. خلاصه فرق بین دموکراتی تاجیکستان و دموکراتی ترکیه را بدونین. فرق بین دموکراتی ترکیه و تاجیکستان. تاجیکستان میگن دولت دموکراتی آزاد حقوق بنی آدم. انا ترکیه نشان داد که دموکرات چیست. فرقش بدونین. کاش که اگر کمی پرزیدنتی را ما نوشته بودیم با تکرارم بگمش خوبتره. کاش که همین پرزیدنتایی که آواز گرفتن نمیتونن یا که نفرایی که آواز گرفتن نمیتونن که در نامزدی پرزیدنتی در هر کشوری باشن آرزو میکنن که برن در تاجیکستان اگر همین چیز توغری بگیره که قبول شوه، برن در تاجیکستان آواز بگیریم بعد بیان در کشور خودمون پیروز بشیم. 90%، 95%، 100% تمام دیگه. یگان کس آواز نمیته، یگان کس دیگه حق نداره که غیر از خچه پیروز اعلام کنه که اظهار نظر بکنه که اعتراض بکنه. خلاص هموطنان عزیز سخن از یاد نمیکنیم. پیروزی بر مردم ترکیه مبارک باد، با پرزیدنت ترکیه مبارک باد و واقعا خرسند نشیدن هر کسی باشه خرسند میشم. من باشم در یک عملی که بدون مردم انتخاب میکنه، یک مسئولیتی که ایودش میبرم، واقعا خرسند میشم. واقعا خرسند میشم. خدا نگهبانتون باشه، نگهبان مردم ترکیه باشه، نگهبان تمامی نفرایی که حتی پرزیدنت هم باشن، پرزیدنتایی که نیت خوب دارن، عملای خوب دارن، برنامه‌های خوب دارن، خدا نگهبانشون باشه و پیروزی برای مردم ترکیه بازم مبارک باشه. ما و شما باید که از این کارها، از این انتخابات ها، از این برنامه‌ها باید پیگیری کنیم، آگاه باشیم و همین کارها را باید ما در تاجیکستان امتحان کنیم و همین چیزا را باید ما تجربه کنیم.
شما را به خداوند یکتا میسپارم. السلام علیکم و رحمت الله و برکاته.